الحمدللہ، اے ہݨ اٹھیاں اٹھی تے اے ڈھوراں نوں کھال سٹی، کیونکہ کھال اساں پسا کے رکھݨی ہوندی راتی، ہݨ چا کے انہاں ڈھوراں سٹی تے ہݨ ویندا پیاں پٹھے وڈھے، پٹھے وڈھ کے تے وت انہاں نوں کیتے، کیونکہ ڈھور رکھے نا تے انہاں دی خدمت شدمت چنڳی ٹکا کے کرݨی پوندی ہے۔ اے چیک کرو۔ کھال شال انہاں نوں گھتیندی، انہاں نوں ٹائم نال کھال گھتیندی، انہاں نوں پٹھے شٹھے گھت کے تے ہݨ ویساں ہݨ پٹھے وڈھیساں، پٹھے وڈھ کے انہاں نوں گھتیساں۔ تے انشاءاللہ باقی دعا کریں نا، جتھے رہو آباد رہو، وسدے رہو۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کریں نا سارے ٹھیک ہوسو۔ میں طارق عباس تے تساں ویہدے پئے میرے یوٹیوب چینل طارق عباس۔ ویڈیو ویکھݨ توں پہلے چینل نوں سبسکرائب کر لو، گھنٹی دے نشان نوں پریس کر لو تاکہ نئی ویڈیو دا آنے والا نوٹیفکیشن تہانوں ملدا رہسی۔ میں وی ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہوسو، دعا کریں نا جتھے رہو آباد رہو، وسدے رہو، جتھے پیر ہونے اتھے وی خیر ہونے۔ تاں الحمدللہ میرے منہ تے رونق ویہدے پئے ہوسو، بڑا میں خوش کھڑوتاں الحمدللہ اللہ دے شکر نال۔ باقی ݙینہہ ڳݨدے کھڑوتے ہیں، بس کوئی موسمی صورت حال آئے پئی جس وجہ توں ساݙی فلائٹ ٹکٹ اڳاں وڳ ڳئی تے اس وجہ توں تھوڑی اللہ تے مہربانی کرنے، اللہ جس حال وچ راضی اساں اسے حال وچ راضی ہیں پئے۔ تے باقی جس طرح میرے اللہ چاہوݨا ہے سانوں اسے حال وچ شکر کرݨا پوندا ہے، کیونکہ کوئی موسمی صورت حال آئے پئی، کوئی تہانوں پتہ ہے موسم کیونکہ اڳے نالوں زیادہ خراب ہو گیا، کیونکہ دھند پوندی پئی، دھند دی وجہ توں اس یہ کے مسئلہ مسائل ہے پیا تے سانوں ایجنسی توں کال آئی ہے تو اساں 2-4 ݙینہہ تہاݙی ٹکٹ اڳاں ودھ ڳئی۔ اساں آکھیا الحمدللہ اللہ دا شکر ہے پیا۔ تاں اس دے نال نال ہݨ کرینے ویڈیو شروع، تساں ویڈیو توڑ تائیں ویکھݨا، سکپ نہیں کرݨا۔ باقی اڄ کوئی موسم دی صورت حال اس طرح ہے کہ اڳے بالکل اندھیرا ہے، اندھیرا ہے۔ تساں ہیٹلی سائیڈ توں ویہدے پئے ہو، بالکل دھند دھند ہوسی، بدل شدل آئے ہوئے ہن۔ اللہ سائیں ہک بارش تے ݙیوے، موسم بڑا زبردست، بڑا وی آئی پی ہوسی۔ باقی کݨکاں دی ہریالی ویکھو، ہر پاسے تہانوں سرسبز نگے آندیاں پئین۔ اے چیک کرو، باقی ݙینہہ بدلاں چ لکیا کھڑوتا ہے۔ اے ویکھو، بدل شدل آئے ہوئے ہن۔ اللہ سائیں ہک بہترین تے بڑی سوہݨی جئی ہک بارش تے ݙیوے، جیڑھی سردی ہے پئی، جیڑھے دھند شند اے ساری ترٹ ویسی۔ سیر میرا کھاندا کھڑوتا مولیاں، مینوں سݙیا سو آ مولیاں کھا لا، کیونکہ اے فوج وچ، اڳے فوج وچ رہندا نا، تے فوج وچ ہݨ چھٹی لے کے مہینہ ݙیڈھ گھر آیا کہ اتھے ویساں ہݨ چھٹی گزار کے تے وت وڳ ویساں اپݨی نوکری تے۔ تاں او اونوں مڑ گھر تیں پتہ جیڑھے کم کار والے بندے ہون یا واہی رنگڑی ہووے یا ڈھور شور رکھے ہوون نا، تے مڑ چھٹی دے بہانے نال چلو بھراواں نال ساہی وی ݙے لیساں، کیونکہ بھرا ساݙے کم وچ ردھے رہ ویندن تے او ویلھے کوئی نہیں ہوندے، چلو اساں وی ساں انہاں دے نال ہیلپ کریساں۔ تاں او وی کوئی آسان ہو ویسن۔ تے اس واسطے او ہݨ لائی کھڑوتا پاݨی، اے چیک کرو، تے نالے مولیاں وی کھاندا کھڑوتا ہے۔ ہݨ آیا یعنی کہ اس اتھے گھر آیا نا، تے بھراواں نے آکھیا، تساں بڑے سارے چپاری کم کریندے، تساں ہݨ ریسٹ کرو، تے ہݨ 2-4 ݙینہہ مینوں محنت کرݨ ݙیو۔ تے چوکھے دے ہو ڳئے، پاݨی شاݨی لائی کھڑوتا۔ مینوں اڄ ہفتہ ہو ڳیا ہے پیا۔ اچھا، میں تے آکھی تے گھر ریسٹ کریسی، کیونکہ نوکری بندہ کر کر کے آندا ہے، تے اتھے آ کے چلو ریسٹ کریسی، توں آہنا تساں ریسٹ کرو تے میں کم کرینا۔ یار، او سارا ݙینہہ کم شم کریندے نے، مزدوری کریندے نے پئے، وت اساں ایݙا کم اتھے کوئی نہیں سے کریندے نا۔ اچھا، یعنی کہ تساں 2-4 گھنٹے یا 8 گھنٹے ڈیوٹی کیتی، اپݨا کم شم کیتا۔ ہاں، وت اساں اتھے ویلھے ہونے ہیں پئے، ایݙا خاص کم اتھے کوئی نہیں ہوندا۔ ہاں، صحیح، صحیح۔ تے وت اتھے آنے ہیں، چلو بھراواں شراواں بندہ ریسٹ ݙیندا چا رلے نال۔ اے ویکھو، ہک کہی او پئی اڳے تے بھرا کھڑوتا، اس آکھے ہݨ توں گھر ونڄ، اے دا بھرا آ ویندا پیا کسی تے، او چیک کرو۔ تے اس آکھے میں اتھے ٻہناں، پاݨی شاݨی لینا، کھا شا سٹینا تے تساں گھر ریسٹ کرو۔ اے ہݨ مولی کھاندا کھڑوتا، اے میرے واسطے مولی رکھی کھڑوتا، اے میں کھاندا پیاں۔ اے لا مولی ہے۔ اے چیک کرو، اے ہݨ مولی میں ادھر آ ڳئی، اے ہݨ میں کھا لواں۔ اے بندہ ویہدا پیا جیڑھا بھوں چائی آندا کھڑوتا ہے سڑک تے، بھوں بݨیندا کھڑوتا ہے۔ اے ادوں چا کے پچھوں بھوں آندا پیا، جیلے اتھے اپݨے نا اے دے بھوں توں گڈا چھٹ ڳیا، ترٹ ڳیا۔ تے اے ہݨ اتھے پریشان ہو ڳیا، بھوں سارا ہیٹھاں کھنڈ ڳیا۔ اے چیک کر، کدی تہاݙے نال اے مسئلہ ہویا کہ کوئی نہیں ہویا؟ ہاں چاچا رشید، او کے ہوئے؟ ہاں، میں کیا غلط ڳالھ تے کائے نہیں کیتی۔ میں کہ ویوراں ݙسیندا پیا، میں آکھیا چاچا ساݙا چائی آندا بھوں دے، بھوں توں اڳاں چھٹی ہے تے بھوں سارا ہیٹھاں وٹی ڳیا۔ تے او وے ڳئیندا کھلوتا، ہݨ چیک کرو۔ کدی میں کہ تہاݙے نال ہی مسئلہ ہوئے تے ݙسیا سانوں کمنٹ لازمی۔ اس دا تے او دا ویکھ اپݨا تے کھیݙدیاں کھوتیاں۔ کیا کریندی کھوتی ہیں؟ اے بھائی مصطفیٰ کول ہݨ اپڑ آیا میں۔ تے اے دی اتھے بڑا سختی ہے، 24 گھنٹے بعد ملݨ ݙتا نے۔ تے مزید بھاؤ دی ڳالھ ہی تہاݙے نال کرائی۔ اے مشینریاں پئیاں۔